ڕێز و حورمەت دێرم ئەڕا ئیوەی ئەزیز. ئیمڕووژ یەکشەمە، 8 مانگ 3، 2020 زاینی یا میلادیە. من ناوم بەرزۆ ئەحمەدیە. ئی جارە وە قسە و باسێک لە سەر دو بەن، یە بەن لە فارق کرمانشاهی نویسیاس، یا کرماشانی کوردیترە، دروستترە، و یە بەنیش لە شێخ ئەمیر ک ئی دو بەنە وەگەرد یەکە تیەن و لە سەر چونیەتی بەن شێخ ئەمیر، چونیەتی وە ئستڵاح وە هەستی هاتن، وە وجود هاتن، دروس بیین ئنسانە لە بەزر، و بەن فارق کرماشانی توانێتن هەم ئی مەعنیە بڕەسنێتن، هەمیش ئیە ک لە سەر خڵقەت بوتن ک لە بنیادە، وە ئستڵاح ک یەکی وشن خوایگ بیەس، یا لە بەحس مادە و روح ک ئەوەڵ روح بیە و مادە نەویە، ئی بەحس روحە هین کەێتەوە، وە ئستڵاح رەد کەێتەوە ک روحیگ بیوت یا زات کلیگ بیوت یا زاتیگ بیوت. بەن فارق وەداخەوە وە فارسیە. ئی بەنە لە ناو دیوانێ ک وە فورمات PDF لە سۆسیال میدیاکانە کەفتە دەس نەوی. من دو دەف، یە دەف لە سەر تا پایین، وە ئستڵاح وە چەو ئسکەنێ کردم، یە دەفیش لە ئاخر تا ئەوەڵ ئسکەنێ کردم ک هینی نەوی، ئی بەنە لەتی نەوی هیچ. ئەو دیوانێکە ک 97 سەفە بی گومان دێرم. حاڵا نازانم بوتە چەن بەن، وەلی خو چشت با ئەرزشی کە تی نەیم و ڕاسی گشتی لە مورد لاڵە و دوا و عەلی و حەیدەر و نازانم چشتگەلی کە رەبتێک نەیرێتن وە جەهانبینی یا دنیادوینین زاناوەیل کوردان یا گوران و یەسە کە ئی دنیادوینین فەلسەفیە تەناقوز پیا کە وەگەرد دنیادوینین فەلسەفی ئەو چشتەیلە کە وە ناو فارق کرماشانی وە وشیاس و لە ئەو دیوانە هاتگە. حاڵا ئی بەنە، ئی جوور فکرم رەسێد کە لە ئەوەڵ وە کوردی بیوت کە کەسی کردێسێ فارسی و ئی بەنە ئێرە ئی جوور بوت کە لە کوردی وە هەڵوەگەردیا وە سەر زوان فارسی، حتمەن ئەو دیوان ئەسڵەکەی لە بەین چیەسن، ئەو دیوانە شعرەکان یا دیوان کڵامەکان فارق لە بەین چیە. ئێرەکان ئەوە راس بوتن ئی دیوانەکە کە خستنسە ناو هین، ها لە دەسڕەسە وەگەرد مەحتەوا و دنیادوینین و وەگەرد وە ئستڵاح جەوهەر ئی پەیام ئی بەنە فرە فرە دی دو لە ڕووەڕوو قەرار گرن وەگەرد یەک، ئەسڵەن هاوخوەنی نەیرن. ئیسە ئی تەناقوزە وە ئستڵاح نازانم چوی بم، ئێرەکانێ یە ڕووژ بکەفتە دەیشت ئەو دیوان ئەسڵی فارقە، شاید ئی بەنە بتوانێت کوردیەکەی پەیا بوتن. وەلی خو ئی کە 97 سەفە چشتێک نەیرێ، تەنیا لە ئەو دیدگای وە ئستڵاح متەسەوفە یا دەوریشی لاڵە کردێسە داو وە باوە یار و بیشتر هینەکانی لە مورد عەلی و ئەو هینەیل وە ئستڵاح هینیە، ئەو شعرگەل دەرویشی و سوفیگەریەس. من لە نویسراوەیەک فرە کورتە لەسەر حەق و حەقیقەت هاوردیمە کە حەق و حەقیقەت لە دنیادوینین فەلسەفی داناوەیل گورانە هەر ئەو ڕاسی وەگەرد حەق و حەقیقەتی کە لە دیدگاوەیل دینی و لە ناو مەسڵەکەل متەسەوفە و هینا مەعنا پیا کەێتن، ئەو مەعنا نەیرێت. لێرە ئی ڕاسی و هەساویە لە پروسەیەکی گفتگو و هەڵسەنگانن، قسە و باس و گەوهەرەیل، کاڵاگەیل گەوهەرین یەکترە، یانە هین کەن، تعریف کریەن. ئێسە کە ئی دو بەنیچە وەگەرد ئەوە پەیوەند پیا کە، وەگەرد ئەو بەحس حەق و حەقیقەتە و وەگەرد بەحس کە من لەیەوی دوترەو لە نویسراوەیلیگ، لە نویسریاگەیلیگ تریچە مەترەح کردمە لە مەورد دروس بیین یا یەک پەیدایش ئی کائناتە، هەستی، یەک گرن و کە ئەو ویدیۆ عەزیزگەل توانن لە ژێر ناو فکرم رەسی چونیەتی دروس بیین کائنات یە چ ئەو جور عنوانێک دێرتن، هین بیەسن، بتوانن تماشای بکەن یا وە نویسراوەکانیش مراجعە بکەن. بعد ئی دو بەنیچە وەگەرد ئەو بەحسی کە فەردەوسی لە شانامە مەترەحی کەیتن کە من ئەو نویستن ئەو نامەی باستانە کە وە دەس من رەسیەسن، هین روایەتەیل فرەیگ لە ناوی جی بیەسەوە، ئی داستانەیل یا روایەتەیل فرەیگ و ئی داستانەیل کەسگەلێ کە بخوەننێ وە خەرەد وەسڵا گرایش پەیا کەن و وە دین، وەرەو لای دین وە ناچن. و ئیانە وەگەرد چەن بەنێ کە لە نزیک 1000 ساڵ لەیەو وەر، هین دەورەی ناسیا وە دەورەی خوەشین یا شاخوەشینە، لەو مەوردیشە لە پەیابین ئنسان لە منی قسە کەێتن، لە ژن یا لە وەسڵا ژنەتیک، لە نەزەر پەیدایش ژنەتیک ئنسان لە نوتفەوە شروع بین، لە بەزرەوە شروع بین ئنسان، لەو سەردەمیشە بەحس سەری کرد. یەسە کە ئیە وەی مەعنیەسە کە ئی بەحس وەسڵا ئی دیدگای مادەگەرایی یا ماتریالیستی ک ناوەلی بریەتن، لە نەزەر وەسڵا مەنتقی و فەلسەفی، لە بەحسەیل مەنتقی و فەلسەفی با مادەگەرایی و ماتریالیسم لەلێ قسە کریەتن، یە لە ناو داناگەل کوردانە یا داناگەل گورانە بیەسن لە وەسڵا فرە وەخت، زەمانگەل فرە فرە دویر. چشت تازەیگ نی. ئیسە بەنەکە فارق وە فارسیە، من تەنیا وە خاتر یە کە ئی بەرنامە وە کوردیە، خوەنمێ و تەنیا جەوهەر وەسڵا پەیام خشتەکان یا نیم خشتەکان عەرز کەم. من آن روز بودم که ذاتی نبود. نیشانە، حالا نویسیاوە لە نشانە، شاید چون شعرەکە وە فارسیە، نشانە درست بود. نشانه از وجود صفاتی نبود. خب، ئەو لەو رووژ وە کە من بیمەسن، کە زاتێک نەویەس و نیشانەیگ لە سفات نەویە. زات و سفات وەسڵا ئەو جەوهەر سرشت کە زات یا باتن هەر چشتێک، زات و ئەو رەنگ و هینگەل زاهر ک وە چەو دیارە، سفات ئەو چشتە وە پیشن و لە باسگەل دینی و فەلسەفیانە مەعنیەل جوورایجوور گرتە خوەی کە جێ نەیرتن لێرە بچیمنە سەر. منتای بەحس ئەسڵی یەسە کە لەو ئەزەڵ وەچە نە زاتێک بیە نە سفاتێک. ازل بودم در ابد تاختم، که نشناختی کسی شناختم نبودی. خب لە ئەو ئەزەڵە بیم، منتای لە ئەبەد، در ابد تاختم، منظور یەسە کە ئەزەڵ و ئەبەد لە ئەو ئەوەڵوە هیچ یەکی بینەسن، لە یەک جیاوە نەوینە کە بویشی یە نقطە ئاغازی بیود، یە نقطە شروعیگ بیود، دەسپێکی بیود و وەرەو شوونێک کە وەرەو وەسڵا نقطەی دویمیگ کە ئەبەد وە پێ بویشن، حەرەکەتی بیود یا یەک زەمانیگ بیود یا چشتێک وجود نیاشتە، بەڵکە ئەزەڵ و ئەبەد وەگەرد یەکە لە ئەنتباقە بینەس. که شناختی کسی شناختم نبودی، کە شناختێک نەوێ لەو هینە، وەسڵا فکرێک نەوێت، وەسڵا فکر کنندەیگ نەویە، کەسێک کە نەویەسن کە شناختێک داشتوود. به سجده برفتم که در بام عرش، که لوح و قلم را دەواتی نەبوود. ئحتمالاً ئەو ڕایە ئضافە بوود کە هەرسێکی وە لە بەینێ بوودن، کە لوح و قەڵەم و دەواتی نەبوود، کە ئی بەحس واسەڵا کە ئاسمان لە لایەهەێل فرەیگ کین بیەسن، تەشکیل بیەسن، کە یەکی لە لوح و لەو ئەوەڵەوە واسەڵا کەسێک هین کردوتن بنیان ئی جەهانە ئەندیشە کرد و ک چوی درستی بکەێت و یانە لە باسگەل دینی هەس ک لە هینیچە لە بڕێ کەڵامەکانیچ ئی لوح قەڵەم و هین هەس ک لەو ئەوەڵەوە چشتێگ وە ئی ناوەێلە ک بتوایتن تەرحیگ بوتن، نازانم هینیگ بوتن، وجود نەیاشتگەسن ئەڕا دروس بیین دونیا. ئی لووە خوەی یەکی لەو مەرحەڵەیلە چەسە ک لە عرفانە تەوەجوە پێ کەن، ئەڵا وە چ مەعنی کە هینگەل جووراجووری کە لەیرە بەحسێک نییە. ک مهمان مەریەم بوودم یەک شەوی، ک عیسا بلاهوت روحان نەبوود. ک بیمە مهمان مەریەم، مەریەم داڵگ عیسا، هەر عیسا لە هینە وەسڵا روحیچ نەوی. کە ئەسڵەن مەنزوور وەسە کە روحێک وجود نیاشت کە ئی مەسەڵا بەحس مەریەم و هینە وجود نیاشتگەس. ک دەر قەبزەی قودرەت لایەموت، ک موسا کەلیمی کەلاما نەبوود. ک وەسڵا لە ئی هەیتە قودرەت لایەزاڵە وەسڵا قسە لەلی کەن ک موسا وەگەرد خوای موسا کەلیم ک یانێ کەسی کە دایم وەگەرد یەهوەیە قسە کردود، خوایە قسە کردود، وجودێک نیاشت. به کشتی نشستم در کشتیان، که نوح نبی را بنیان نبود. ئەو داستانە هینیچە، داستانە ک کشتی، ک تماشای کە کشتیە نوحە، نوح هیچ مایەیگ نێریت، وەسڵا وجود نیاشتگەسن. ئی روایەتیشە روایەت درستیگ نییە. به گلهای گلشن نظر کردم، نه رنگی نه بویی نه بویا نبود. خو ئیچە ئی بەحس صفات وەسڵا گولگەل گولشەن یا گوڵزار تماشا کردمە، نە رەنگ، نە بوو، نە چشتێ کە بوو بکەیتن وجود نیاشتە. مەنزوور وەسە کە هیچ لە ئی هینگەل، چشتێ کە کەفتە وەر چەو ئیمە ناوی نەیمنە شکل و رەنگ و وەسڵا صفات رای بەیمە کار، یانە وجود نیاشتنە. بجز فارق ذات پاکی نبود، وجودی زی جود جویا نبود. خو بجز فارق ذاتێک، ذات پاکێک نەویە، حەقیقەت مطلقێک نەویەسن، وجودێک نەویەسن کە وەسڵا وجود کە ویشن مەسەڵەن خوای بەخشەندە و مهرەبان، کە خوایگ بوتن کە جویا بوتن کە بتواتن خلقەتێک وە وجود بارێتن، یانە ئی جور وجودێک نیاشتس، تەنیا فارق بیەس. فارق لە ئێرە کانێ لە جێ فارق دور بنەیتە شوونێ وەگەرد ئەو بەحسگەل ئەوەڵیە هینە، ئەوەڵیە دەفتەرە کە ئەو سرودەیل دەفتەرە و ئەو بەحسگەلی کە فەردەوسی لە ئەوەڵ شانامە هاوردێسە لەسەر درست بیین کائنات کە من لە ئەو ویدوە خسمەسە وەربەس، وەلیە دو نویسیاویچە خسمەسە وەربەس یەک گرن. و یەسە کە لە جێ فارق، فارق وەسڵا وەکو دڕ هینێ بکەیت، ئەرە ئحتمالاً لەی تەرجمە بیوت و دەسکاریش بیوتن، وەتە ئی بەحسە ئەرەکانێ دڕ بنەیتە شوونێ، یانە وەگەرد ئەو چەن شێرێکیچە کە وە ناو شێخ ئەمیر هاوردێس و نەوروز هاوردێس و بڕێکیش خستنەسە ناو هینەکان، شێرەکان خان ئەڵماس کە هیچ دەنگای دەنگ نەویە، هیچ شیک نەویەس، یە تێتوە وەسڵا ئی بەخشەیە. مەتا مەرحەڵە پوختەتر وەسڵا مەرحەڵەی کە شەرح کەیتن، ئەو بەشەسە کە فەردەوسی لە شانامەیە هاوردێسە و من خسمەسە وەرباس و لە نویسراوەیشە هاوردمەسە کە مەراحڵێ کە هیچ نەویەسە، بعد زەوی هین گەرەسیاسن و ئەسڵا ئەو بنمایەیل رشد مەوجوداتە هاتێس و ئاو وجود هاتێس و بعد گیا و مەوجودات رێز و تا دوری گەورەتر و تا وەخت رەسیسە ئنسان. ئەزیزەیل کە بتوان مایل بتوانن مەراجعە بکەنە نویسراوەکان یا وە ویدیۆکان. حالا شیخ ئەمیر باس وە ئەسڵا پەیابین ئنسان لە بەزر یا لە نوتفە یا ئسپەرم تا وەختە چە تا مردن، ئی قوناخەلە شیوە کەیتن کە وە سوورەت تەبیعی چ قوناخەل یا چ مەراحلێک لە تەیە عمر یە ئنسان تەی بوتن. مەراحل وە ئەسڵا رشد فیزیکی و رشد فکری، روانی فکری و مەعنەوی. قەترەی منی بیم، بەنەکەی شێخ ئەمیرە. ئەو رووژ، ئەو ساعەت قەترەی منی بیم. خۆ، یە لە ئەوەڵ وەل کە یە قەترەی منی بیم کە لە ئەوەڵ رووژ یا لە ئەو وەختە، لە ئەو ئەزەڵە، لەو ئەوەڵ، نە پشت پدەر نە جای منی هەنی بیم. ئاخر نە پشت پدەر بەنی بیم. خۆ، ئی منیە لە ئەو شوونەکە کە بایە منی قەرار داشتوتن لە هەم هەرمە لە پشت باوک بیم، کە چە بی، کە لە پشت باوک چە بەنی بیم، یعنی لە ئەورا مایە بیم، لە ئەورا، وە ئەسڵا لە ئەو منیە جیگیر بیم. خۆ، خشت سێ، یە 12 خشتە، خشت سێ و نیم، خشت ئەوەڵ، خشت چوار، وەداخوە دەسکاری بیەس. خشت سێ هاوردەسوە دەهەندەی داوەر، لطف کەرەم کەرد دەهەندەی داوەر. خۆ، فەرما وە داود رەهنمای رەهبەر. جام کەرد وە رەهم وجود مادەر. خۆ تماشا کە یە لێرە هینی وە کردنەسن، نانش، ئی دو خشتە بایەتەکان، بەحس وە ئەسڵا جەمای بین ئنسان، بەحس ئامیزش جنسی بخەیتە وەرباس کە ئنتقال پەیا بکەید. ئی منیە لە پشت، ئی قەترەی منیە لە پشت باوک بایەتە ناو رەحم داڵگ، کە یە هینی وەک تەقەیری دانست کە بتوانێت وە ئەسڵا موجزەی وە بود کە یا خالقی وە ئەسڵا، یە لطف داوەر وە ئەسڵا، داوەریگ کە مەنزوری حالا معلوم نییە چیش بود، دەهەندەی داوەر، لطف کەرەم کەرد دەهەندەی داوەر، دەهەندەی داوەر، حالا مەسەلەن لە کوردیە هینی بکەیمن هەر بوتە مەعنی خالق. مەسەلەن ئی خالقی کە وە هین کردوتن دەستور داوتە داو کە رەهنمای رەهبەر ئی منیە لە پشت باوک دەرباری بخەیتە ناو رەحم داڵگ کە هینێکی چشتێکی بی ئەساسە، چون لە ئەوەڵ و لە نەزەر مادی دیریتن بەڕەسی کە نە لە نەزەر وە ئەسڵا یەک خالقێک بتوێتن ئنسان پەدید بارێتن، بخۆڵقنێتن. جام کەرد وە رەحم وجود مادەر. لێرە معلومە کە ئی خشتگرە بایەتەکانە یە بڕەسنێتن کە ئی باوک و داڵک وەگەرد یەکە هین کەن، ئامیزش جنسی پەیا کەن، جەما کەن و ئی ئسپرمە لە هین جیگیر بوتن لە ناو رەحم داڵگە. قەترەی منی بیم نەوی نەفەسم، مرغ روح ئاما چی وە قەفەسم. خۆ لە ئی ناو رەحم داڵگە، مەرحەلەی جنینە، هەرمە چە بی هینیگ، هیچ نەفەسیگ نیاشتم، یعنی سرشت وجودیگ نەوی کە بتوای هەناسەیگ نیاشتم یا هەستیگ نیاشتم، چون نەفەس مەعنیەیل جوراجوری گرێتە خوەی. مرغ روح ئاما شی وە قەفەسم. خۆ لە ئی مەرحەلە، حالا ئی مرغ روحیچە خوەی لە شوونیگ و ناد بای بچوتە ناو وەسڵا ئی قەفەسە، بەڵکە هەر ئەو جوورە کە وە تەرتیب هاوردەسێ لێرە لە ئەسەر ڕشد بایەتەکان بتوانێتن ئی نەفەس پەیا بکەێتن، چون لە نیم خشت ئەوەڵ وەتێسن کە نەفەس نیاشت، مەسەلەن لە وجود، لە ئی ناو ئی قەترە منیە نەفەسیگ نەویەسن کە یە لە ئەسەر ڕشدە لە واقع بایەت بتوانێتن ئی نەفەسە پەیا بکەیتن و ئی ڕووە پەیا بکەیت. ئی ڕوویشە هەر ئەو هینەسە، باس قەرار گردن زەڕاتێکە ک لە پاڵ یەکە جەریان، ئەو جەریان وەسڵا خوین و جەریان، نازانم، تەبیعی، هین، جەریان پەیا کردن خوین و ئەو مەلزومات تەبیعی ئەڕای یە موجود زندەوە بوود کە پەیا بکەیتن لە تەی ڕشدە و بتوانێتن ڕوو پەیا بکەیت. ئێسە کە هەم لە ئێریچوە ئی مرق ڕووهە لە کووروە هات؟ مەسەلەن یە هینێکی نییە، وەسڵا ئەیەر بتواستە لە بەحسێکی دینی و یە بەڕەسی بکرێ، بایە لێریچە هەم ئی ڕووهە قودرەتێک تەعیین بکردە، دەستوور بیاتە بێ کە باد بچاتە ناو ئی منیوە کە هین بکردە، وەسڵا بکردایە خاوەن نەفەس یا بکردایە خاوەن ڕوو. ئیسە کە دەستکاری هینێ کردنە. چون لە هین، خشت دویاتر پروسەی ڕشدەکە هین کە دوارە خەێتو وەرباس. وە تەن بەدەن بیم ساڵ سێ مانگ کەم، ئاخر پەیا بیم پەی مەینەت خەم. ئەلبەت یە قەم نویسیاوی، من کردمەسێ خەم. کە وە تەن بەدەن، حالا ئی وە تەن بەدەنە، درستترەکەی کەمی ئینەکەی پەیامەکەی گۆنگە کە لە ناو بەدەن وەسڵا، لە ناو ڕەحم داڵگ بایەتەکانی جووریگ بێتە کە ئەو هینە بڕەسن کە لێرە هەر ئەو مانێ ڕەسنێ، متای کەمێک وە تەن بەدەن کەمێک هین ناکە، ناخۆنجێتن. بیم ساڵ سێ مانگ کەم، یانێ لە ناو ڕەحم داڵگ یە ساڵ سێ مانگ کەم یا 9 مانگ هین کردم و ڕشد کردم. ئاخر پەیا بیم پەی مەینەت خەم. لە ئاخریچوە چە بیم، هاتمە دنیا ئەڕا مەینەت و خەم. مەینەت و خەم مەنزوور ئەو زەحمەتەیل پەروەرشیەسە ئەڕا داڵگ و باوگ، چون لە واقع مناڵ مەنزووری خوەی نییە کە بایتە دنیا هەر لەو سن ساڵەوە مەینەت و خەم بکیشتن. دەنەچێ زەحمەت هینەکە، حمایەت کردنەکە مەنزوور لێرە بایە بوودن. وە بڵەندی سەخت واریام مەینەت، نیانم وە توی گافارەی بینەت. حالا ئی گەهوارە نویسای، من کردمەسێ گافارە، کە وە بڵەندی سەخت واریام مەینەت، ئحتماڵ هین دیرێتن کە مەنزوور یە بوتە کە لە ئەو موقع پەیا بینە، چە وە دەنگ بەرز شروع کردمە گیریان، نانەمە ناو چە گافارەی کە تەنیا و دروس کریاوتن. ئحتماڵەن ئەو بینەتە وە مانێ گافارەیگە کە لە تویل و چشتە، لە نەوەی قامیش و نازانم لە هین یا لە پارچە دروسێ کردن. ئحتماڵەن ئەو گافارە هینە مانێ ماڵ یا بافیان بێتن ئەو کەلەمە. هەفتەگیر نەویم، چلە نەمردم، من شیر شەربەت مادەر مەوردم. خۆ ئێسە لە هەفتەیە هەفتەگیر نەویم کە مەسەلەن وە هینێکی، نازانم، تۆ، نەوعێک لە هەفتەیە نەمردم کە ئەرەکە وە مناڵ لە هەفتە دەربچوتن دی مینێتن، مەسەلەن هەمچین باوەڕێک خێتە وەرباس کە لە هەفتەیە و لە چلەیچە نەمردم، چلەگیر نەویەسن، باوەڕگەل مەحەلی مەسەلەن لێرە شارەوە پێ دێرێدن. وە شیرە شەربەت داڵگ خواردم. شیر جوور شەربەت یا جوور تەغزیە یا هین خواردن، خوراک. وە چلە بڕەشیم، پا نیام وە ساڵ، کەفتم وە فتراق وەسواسە و خەیاڵ. خۆ لە چلە دەرچیم و رەسیمە ساڵ، لە ساڵ وەسڵا، یا سن ساڵێک وە ساڵ هەساوێ بکەیتن، لەورە دی وەسڵا وەسوەسە و خەیاڵات و ئەوەی کە چشتی یاوە گردن و یانە شروع بی، دەورانی کە بزانی دنیای دەوروەر خوەد کەشف بکەی، وەسڵا لە تئوریە لە رشد فکری بەشەرە، لە تئوریە کۆگنیتیڤ وە پێ وشن. خۆ یەس لەی سن ساڵ وەسڵا لە شیرخوارەگی و شروع کەێتە هین وەسڵا لە پا نیا وە ساڵ، مەسەڵەن لە مانگ دەرچی وە ساڵ کە هەمزەمانی چە کەێتن، ئەو حەرەکەتگەل فکریە، ئەو رشد فکریشە هەمزەمان شروع بوود. هەمزەمان وەگەرد ئی پروسەی هینە، ئی پروسەی لە چلە دەرچین و وە ساڵ و یانە وە پای ئی رشد فیزیکی، رشد فکریش، رشد وەسڵا روانی چە شروع بوود. طفل نادان بیم، خەیاڵ مەکردم کوو، خوەزیم ئەو ساعەت، ئەو وەخت، ئەو ڕوو. خۆ یەسە طفلێک یا مناڵێک نادان بیم، مەنزور وەسە کە هەرمە دنیا کەشف نەکردێسن لە نەزەر ئطلاعاتی لە مورد دنیای دەوروەر خوەیە. کەسێکی نەزان بیسن، مناڵێکی نەزان، طفلێک بیم، خەیاڵ مەکردم کوو، یانێ وە خەیاڵ، هەر ئەو هین بەحس تئوری وەسڵا چونیەتی پەیابین عەقڵ لە وجود ئنسان کە لە خەیاڵ و یا لە حس وە شروع بوتن، کە لە ئەو سن ساڵە بەحس یە مەترەح کەێتن کە من ئیلەی طفل نادانە بیم، کە ئی نادانیشە لە دەوران کە وە خەیاڵ وەرەو دانایی وە کیشێتن، کە بتوانێت کووکردن خەیاڵ یا وە ئحساسات دنیای دەوروەر خوەم هین کردم. شناخت پەیا کردم کە ئی بەحس ئحساساتە هەم لە هینگەل وەسڵا هێڵگەل فەلسەفی جوورواجوور بەحس یاگیر، تئوریەل یاگیری بەحسێکی مهم کە عەقڵ ئنسان هەمیشە لە حس وە شروع بوتن و یەواش یەواش پوختە بوود و لە تێ تەجربە وەسڵا وەگەرد محیتە ئنسانە بوتە خاون عەقڵێک لە محیتە هەس و ئەو ئنسانەیل ئەوەڵیە دی بایە هەموو چشت تەجربە بکردن، وەلی مناڵێک ئمڕووژ لە کومەڵگایە پەیا بوود، معمولاً کومەڵگا بوتە کتاوخانەی، بوتە مەغز جەمعی و لەناو ئەو پەروەرش پەیا کەێ و فرە چشت ئحتیاج نیە خوەی زەحمەت ڕای بکیشتن لە تەعامول، تەعاون وەسڵا وەگەرد محیتە، بوتە خاون ئەو تەجربەی گوزەشتە، ئەو عەقڵێکە کە لە گوزەشتە مەنگسیج. خوەزیم ئەو ساعەت، ئەو وەخت، ئەو ڕوو کە ئەو وەسڵا ئایندە نگەری و بەرنامە ڕێزیانە نیاشتم ئەڕا ئەو ئارەزووەل مەقتەعیە و ئارەزووەل لەحزەییە وەگەرد ئەوانەیە فکرم مەشغوڵ بی یا یەک چواردەور خوەم شناخت پەیا کردم وە ڕوی هینگەل ئارەزووەلێک بی کە لەو لەحزە، لەو ڕووژە، لەو وەختە مەترەح بین. یا ورسی بیاتە مەسەڵەن، بتوانستە چەو بیاتە داڵگ بینێت و یا یەک چشتێ بوێتە دەمە یا ئەو حەرەکەتەیل فیزیکیە لەو سەرەتاوە کە ڕاش بیشتر مناڵ هینە بکەێت، وەسڵا ڕا دنیا کە بگرێتە دەس و بوێتە دەمە هەڵێ بسەنگێ تماشای بکەێت یان. ئەوسا کە دەعوای نەوجوانیم بی، ساوساو پەیکان تیرکەمانیم بی. خۆ ئەوسا کە باتیش کە دەوران نەوجوانی شروع بی، دەورانێکە کە دەوران ساوساو پەیکانە تیرکەمانیم بی، دەورانێکە کە شەخسیەت، مەسەڵا ئنسان شکل گرێتن و هەوڵ دێتن بوتە خاوەن ئەفکارێکی پوختەتر. ساوساو پەیکان تیرکەمانیم بی. تیر و کەمان لەیرە بەحسگەلێ، هەر لە ئی ئەدەبیات دەفتەری بەحس مەنتقە تیرێ کە تو بتوانیتن قسە وە پێ بکەی وەگەرد دیگرانە، وەگەرد چوار دەوریەکانە چە بکەیتن، ئستدلال بکەیتن، ئەو خواستەیل خوەتە وە جوملە وە هین بەیانی بکەیتن وە زوان و وەکو تیرێ کە ئەو کەمانی کە ئەو مەنبەی وە ئستڵا ئستدلالیە لە خارجی بکەیتن. خو لەی ساو ساو پەیکان تیر کەمانی بی کە تو ئەو ئەفکار خوەتە ساو بیتن، پوختەی بکەیتن، هینەی بکەیتن، وە بیتە خاون شناخت فکریە پوختەترێ. بعد یە ئی جوور معلومە کە دەورەی جوانی و چشتە یە ئی خشتە تویلانی تر بی، ئی بەنەخ تویلانی تر بی و خشتەیل فرەیەکی نەمەنگەس وە داخەوە جوور خزمەتان ئەرز کردم چەن یە خشت لە دو نیم خشتی لە دو جی دەسکاری کردن و یا دەسەڵوەس کردنە. کە یە لە خشت 11 ئەوسا کە دەعوای نەوجوانیم بی، ساو ساو پەیکان تیر کەمانیم بی، بعد رەسێتە خشت 12 چوتە دەوران پیری کە ئەو مەراحل وەسڵات جوانی و تەشکیل خانەوادە و ئیانە گشت بایەتەگان لە ئی پروسە بیاتەم تا وەداخەوە ئی بەنا خشتگەل فرەیەکی لە بەین دانس. ئیسە ساڵ من ژە هەد ویەردەن، پیشانیم سڵامە پیش پام کەردەن. خو ئیسە ساڵ من وە ئستڵا ئی دەوران پیری من چیەسە بان، سنم چیەسە بان و پیشانیم سڵام پیش پام کەردەن. مەنزوور ئەوەسە کە قوخ داچەمیاس و تێوەڵێ خەریکە سڵام، سوجدەی پای بکەتن وە ئستڵا تەوسیفی کەتن کی هین کردنە، قوخ دانە، کە پیشانی دیریتن سڵام پای بکەت. هەر وجێک لە خزمەتان عەرز کردم، ئی بەنە با توجه یا وە توجه ئەوەی وە نەزەر گردن ئەوەی کە شێخ ئەمیر سایکی کە نازانم نمونەی نییە، یعنی کەسی کە پەیامەکانی ئەوقەرە فەلسەفی بوو، ئەوقەرە قویل بوتن، مەگەر نەوروز بتوانێتن توزێک شاید هاوتایی یا توزێک سەنگینتر برەس بوتن کڵامەکان نەوروز لە ناو ئاسارگەلی ئی چەن سەدە ئاخرە کە من دیمەسەیان. وەلێ ئاخریش دونیمن کە کەسگەلێک تر بینەس کە بەنەکانیان، قسەکانیان، کڵامەکانیان قویلترە. جوورێ کە کەریم خەلیل خستیمە وەر باس، کەمەر بیامەیی خستیمە وەر باس، نازانم هەواز کرنی یا عەباس کرندی خستیمە وەر باس. یانە کە شەخسیەتگەلێکن کە خاوەن دانایی خوەیان بوو، دوکانگەل گەوهەر فروشی داشتنەس و تاجری کردنە، تاجر گەوهەر بین، یانە کاڵاگەل گەوهەرین خوەیان داشتن، خاوەن دیدگا و تئوریل خوەیان بینەس لە مەورد دنیا و ئێسە کە شەخسیەتگەل فرە فرە مهم و کەسایەتیەل فەلسەفی فرە داشتمەسن کە ئێسە دیریمن وە خوەشیوە لە ژێر ئەو خوڵ و خاشاک وە ئستڵا متەسەوفیە یا تەسەوفی یا دەرویشیەلە کە گشت وە دەوریش ئیسی و ئەوسی دانەسەران قەرار دیریمن، ئی توز تەکانیان کەیمی چەهرەیل وە ئستڵا خوەرە ئەفکاریان، خوەرە کەڵامیان لە ژێر ئەو هینە دەربایمن، لە ژێر ئەو خوڵ و توز و تەمە کە هەفتوانەیل جەم کردنەسە بانیان دەریان باریمن و بتوانێ بوتە ئەنرژی و رووشنایی وەرپای نەسڵەیل ئیمڕووژ و ئایندە. ئی دو بەنە کە بتوایمن قسەیەکی کوڵ لەسەری بکەیمن، دوینیمن کە ئی دو بەنە ئەو بەحسەیل وە ئستڵا دەوەرانیەت روو یا زات وە ئستڵا بەحس دونە لەو مەعنی کە سەیل حالی لێ بینەس کە هەر ئەو وە ئستڵا چەرخە حلول یا زهور زاد لە جسم ئنسانەسە کە یان وە مەعنیکی نەپوختر یا خامتر وە هاوردنەسن کوشش کردنە هینێ بێن، پەیوەنێ بێنە ئی کەڵامەێلە وە وەسیلە وە ئەسڵا کەلەمەێل یا مەفهوومەێلێکی تایوەت بینن و بیشن ئی حتمەن مەنزوور وەسە ک دوونادوون، حتمەن هەر ئەوەسە ک لە هەند، لە مەکتەبەێل هەند یا لە مەکتەبەێل چینە، مەسەلەن هەر ئەو مانیە دێرێ کە ئەوانیچە وە یە مانی ناچنە کار، وە مانیەێل جوورایجوور چنە کار، وەلێ دوون لێرە تەنیا وە مانی مقام و پوستی ک لە یە زەمانە ک بتوانێتن لە بەین ئنسانەگانە دەس وە دەس بوتن و هەر کام هینترە، شیاوترە، شایستەترە، کاراترە، داناترە، بتوانێتن ئەو پوسە بگرێتە ئەوتە و ئەو مەسئولیەتەێلە و ئەرکەێلە بوێتن و یەسە ک لە تەی زەمانە نییە، دوونادوون لە ئی جەهانبینیە ناخونجێ. چونکە ئیمە لێرە وەگەرد هەر ئەو جوور ک فارقیش وە پێ ئشارە کردن، ئیمە وەگەرد دو ڕێ سەر کار دێریم و دو ڕێیچ لە سەرەتاوە ک شروع بیەس، یە ڕاه وە قەوڵ دەفتەری ک یە ڕاه ڕەوانێگ یا ڕێ ڕەوانێگ شروع کردگە و هەر لەحزە لە ئی دنیا چەس، هەر لەحزە لە ئی کائنات وە ئەسڵا چیدمانێکی تازەس لە ئاخرین چهرەی ک دڕ وە خوەی گرتن، دڕ وەی مەعنیە ک لەورە شروع کردگە، زەڕەگەیل زاتدارێگ پاشیەسن وە ئەسڵا لە ئەوەڵ ک چوار بینەس، بعد زیا کردنە و ئی دنیا وە وجود هاوردنەسن وە ئەسڵا، ک لە وە ئەسڵا تەرکیبەیل تازە و ئی دنیا وە وجود هاوردنە. پەس ئی دنیا لە دڕوە شروع بیەس و هەر لەحزە هینێکی ساکت و سامت نێریتن و هەر لەحزە ک ئیمە لە کولیەتێک وە تماشای بکەیمن، هەر لەحزە یا هەر دەم یا هەر نەفەس ناوێ بنەیمن یا ک یە نموود تازەیگە لە ئەو زەڕەێلە ک لە دڕ جیاوە بینە. ئێسە ک من ئمڕووش خاڵێگ تر ک لە یە ک ئی حەق و وە ئەسڵا حەقیقەتە و ئی دوونادوون و نازانم دەوەرانیەت ڕوح و زاتە لە ئی هینە جی نێریتن، لە ئی دنیا دوینینە. بەحسێگ تر ک ئمڕووش 8 مارسە، تواسم وەی بوونەیچ وە پەیوەنی بێمە بەحسەگە، بەحس بەرابەری ژن و پیاوە ک ئمڕوو ڕوو 8 مارس وە ئەسڵا ڕووژ ژنان ناوێ نانە. ئی بەحس هینە، بەحس ژن و پیاوە لە دیدێگ ئی تەکامڵ، تەتەورات وە ئەسڵا دڕە یا تەکامڵ ئەڤۆلوشن دڕە یا زەڕەێلێگ ک لە دڕوە وە وجود هاتنە یا لە دڕوە شروع کردنەسە، یە ک دڕ تەقسیم بیەسە ئەو زەڕاتە، ئێسە ک لە ئی دیدوە هیچ موجودێگ غەیر تەبیعی نییە. هیچ، تەمام ئی ک هەر چهرەی هەردەمی وە ئەسڵا دنیا ک چیدمان زەڕەکانە ک دنیای هەستیە، من جملە ئنسانەکان، تەمام یە ڕەوەندێکی تەبیعیە. منتها لە ڕوانگایکی کومەڵایەتیوە ئیمە بەحس وە ئەسڵا فەرهەنگ و تەمەدون تتە ئاراوە ک فەرهەنگ لە ئەو تەجارب وە ئەسڵا لە مەعنیکی علمی کولیە، ئەو ئازموودە و ئازموونگەل و فکرگەل نەسڵگەل گوزەشتەسە ک مەنگەسە جی و ئنسانگەلێکی لە ئی نەسڵگەل ئیمڕووژیە ژیان خوەیان وە پێ وە ئەسڵا هەماهەنگ کەن، مەناسبات خوەیان وە پێ تەنزیم کەن. منتها تەمەدون لە ئی بەحس ک بەحس وە ئەسڵا جەریانە، هیچ چشتێک سابت و ساکن نامینێتن لە ئی دیدگای جەهانبینی وە ئەسڵا داناوەێل کوردانە. خود دانایچ باید جەریان پەیا بکەێتن. وەختێ ها لە مەغز ئنسانە، ڕەمز و ڕاز وە ئەسڵا ئەو ئنسانسە باید بتوانێتن بخەیتە جەریان لە ناو جەم، ڕەوانێ بکەێ ک بتوانێتن مەعنا پەیا بکەێ، بتوانێتن دیگەرانیش وە پێ بدێ و بستان بکەن و بتوانن هین هەڵێ بسەنگنن و سەرافی بکەن. یەسە ک لە ئی ڕوانگەوە هەر ئەو جورەی ک شێخ ئەمیریچ لێرە باسی کردە و لە کەڵامەیل فرەیەکیچە هەم شێخ ئەمیر و هەم کەسگەلێگ تر ئیە خستنسە وەر باس ک لە ئی دەورانە، ئی دەوران ڕشدە، لەی دەوران وە ئەسڵا هین کەمان سایینە، ساو کەمان پەیکان دایینە، ساو ئەفکار جەم کردن، ئەفکار و ئەسڵا شناخت پەیا کردن لە دنیایە، ئی دەورانە دەورانێکە کە باید بتوانێتن محیط ئلگوە و فرە لە تئوریەل و ئەسڵا هینا تئوریەل باروەری و باراوەری یا و ئەسڵا کە هینە تەرکیب بکەین نقصان و هینە تربیت و تعلیم لە فارسی و پیشن کە فرە فرە بێ مەعنا و بڕێک هینێکی مەکانیکی، دەنگێکی مەکانیکی خێتە ناو زهنە، وەلی خو باراوەری و باروەری هینێکی دو جانبە پەیا کەێتن کە ئنسان حاڵەتێکی مەکانیکی نییە، بەڵکە یەک مەوجودێکە کە لە تەعاموڵ و ئەسڵا تەعاون قەرار گرێتن کە لە ئەو مناسبات پیر تاڵویە کە لە دەفتەرەکان بەحس سەری کردن کە پیر کەژرەفتار نەوتن و یە بەحس و ئەسڵا تەئسیر داناین رەفتار تا یە کە بتوایتن هین کە خوتبە بیت ڕا مناڵ، بیشتر تەئکید لەسەر رەفتاری کریاس کە بتوانێتن کەسگەلێک لە ئلگوون، مدیریەت دیرن، سەرکردایەتی دیرن، هەرکام لە بوار خوەیوە کەسایەتیکە، کاریزمایکەن و نەوعیگ تەئسیر دیری لەسەر محیط خوەی، حاڵا لە نەزەر پایگای کومەڵایەتی یا هین دانایی و ئەسڵا سەتح دانایی است کە بتوانێتن بوتە ئلگو درستترێک کە نەسڵگە جوانتر بتوانن رەفتار درستتر لە ئەوە یا وەسڵا ئلگو بەرداری بکەن، نە یەک وەسڵا خوتبە بێتن، قسە بکەی، وەلی رەفتارەیلیگ ئێسە تر بوتن. ئێسە کە تەئکید لەسەر هین رەفتار فرە مهمە کە لە دنیای ئیمروژ مدرنیچە، محیط کە رەفتار وەسڵا سادقانە، رەفتار منەزەم و بەرنامەڕیزی شدەی محیط باوک، خانەوادە و مەدرەسە جێ ئەهمیەتە ئەڕا وەسڵا فێر بیەن، ئەڕا باروەر بیەن. لە ئی زاویەسوە کە بەرابەری ژن و پیاو یە هینێکی لە ئەسڵا باید چە بکریەتن، ئەو حەق، ئەو ئەسڵە پەیدایش تەبیعیە کە ئنسانەکان لە وەسڵا جهان هەستی لە دو ڕوە شروع بیە و وەسڵا هەستی ئنسانیش لە بەزر و لە بەزر منی وە شروع بوود. ئێسە کە ئی منیە ڕشد پیا کردن یا نێرە یا ماس لە چەوێکی تەبیعی وە کە لە ناو کومەڵگا ژن یا پیاو وە پیوشن. ئەگە ئیرە ئی جیاوازی، جیاوازیکی هینە، جیاوازیکی وەسڵا تەربیەتیە، فکریە و فەرهەنگیە کە تو چە هین بکەیتن، چوی ئی محیطە ساز بکەیتن کە بتوانیتن ئی جیاوازیە نەوتن و جنسیەتێک وە مل جنسیەتێک ترە بەرتەری پەیا نەکەیتن یا خوەی وە زل نەزانێت یا یەکە خوەی وە خاوەن ئمتیاز و هین نەکەیتن، هەساو نەکەیت. ئێسە کە ئی بەحس فارقە کە نە لە روژ ئەزەلە زاتی بیود، نە سفاتێک بیود، نە ئی روایەتەیل وەسڵا مەریەم و نازانم موسا و نوح و ئیانە چشتگەلێکی کە ساز کریانە، چشتگەلێکی کە ئنسانەکان سازێ کردنە لە هینێکی تەبیعیە فارق تەنیا وەسڵا دڕ، تەنیا زات پاکی پێس کە لە سەرەتاوە وجود داشتێسن و لە دڕوە هەستی شروع بیەسن و بەقیە ئیانە گشت روایەتگەل چەس، روایەتگەلێکی دروست کریا دەس بەشەرە. حاڵا یەی لە ئی هین و ئی هین فارقیشە احتمالاً فرەتر بیود و هینگەل، ئەسڵا دیدگای مەکتەبگەلێک تر جوور مەکتەبگەل هندی یا چینی یا هەتا هینگەل داناوەیل کوردانیش خستوتە ناوێ. من تا وەی جوورە پێ هاتێسن کە خوەی مەعنیەکە رەسنێتن کە زات کولیگ یا یەک حەقیقەت موتڵەق یا خوڵقێنەرێگ وە ئەستەڵا دەهەندەێ داوەرێگ وە قەوڵ شێخ ئەمیر وجود نەیاشتگە، بەڵکە گشت چشتێکی لە ڕێ تەبیعی و مەسەڵا ئەڤولوشن دڕ هاتەسە دنیا. یەسە کە ئی بەحس مەسەڵا جواوگویی و تەفاوتەیل ژن و پیا یا جنسی یا جنسیەتی چەوەری بکەی، ئیانە فەرهەنگیەن و نەتیجەی ئی فەرهەنگێکسە ک لە گوزەشتەیل مینێتەوە و ئەو تەمەدونیش ک لە جیاوازی ک لە ئی دیدگاوە بتوای تماشای بکەیتن. ئەلبەتە بڕێگ مەکتەبگەل مەسەڵا تەمەدون رەد کەن و من جملە مەسەڵەن من بڕێگ لە هین نوشتەکان عەبدوڵا ئۆجالان خوەندمەس، مەسەڵەن تەمەدون وە هینێکی، تەرفەندێکی مەسەڵا کاپیتالیستی هەساو کەێت و تاکیدی بیشتر ها سەر فەرهەنگ. متە فەرهەنگ لە ئی دیدگا فەرهەنگ ئەو چشتێکەسە وە ئرس بەیتێ و تەمەدون ئەو مەسەڵا شارستانیەتەسە، ئەو بەخشە لە فەرهەنگ کە تەبدیل بوتە مەسەڵا ئەرزشیەل و ئسوولیەل و موازینی کە مناسبات بەین ئنسانەکان یا تەنزیم کەی و قانونمەندیەلی کە چە کەیتن بوتە تەکیەگای قەزاوەت، جەدەڵگەل یا یەک هینگەل قەزایی بەین ئنسانەکان، حقوقی قەزایی بەین ئنسانەکان. ئیسە کە لە ئی زاویە وەختێ تماشا کەیتن لە هینیچ لە کەڵامێکە لە فکرم رەسێ هین پیرموسی بوتن سەدەی هەفتم و هەشتم، وشتن بەراوبەری ژن و پیاو کاڵایگ بی ک رەمزبار، خەڵا ئیسە کەم ئینەکە خودبەنەکە لە خەیاڵم نییە، ک خڕیە و یە چە کەت لەباس یاری وە باڵای بڕی. پەس لەباس یاری بڕین، یاریش لەی مەعنیە تەعاون و تەعاموڵ و هەمەلایەنەی بەین ئنسانەکان لە یە مناسباتێک ئجتماعی، لە یە ژیانێکی کومەڵایەتیە. و یەسە کە ئی لەباس یاری لە بەینە و باڵای ئی کاڵای وەسڵا یا ئی مەوزوع حقوقی ژن و پیا یا بوڕێد و لەباس یاری وە وەرێ بوڕیە، مەنزوور ئەوەسە کە لایەنگەل ئەخلاقی، حقوقی، فەرهەنگی گشت، مەسەڵا گشت لایەنیگ لە نەزەر گرت و لە یاری گونجانێ کە ئی ئنسانە هەر ئەو حقوق تەبیعیە باید لە کومەڵگا چە بکەیتن بوتە حقوق ئجتماعی لە کومەڵگا. ئێسە کە بەحس ژن و پیاو لە ئی جەهانبینیە بەحسێکی وەسڵا مینەی جواوێکی سیاسی ناکەیتن، بەڵکە جواوێک فەلسەفی ئەڕای دێرێتن و لە مەکتەبگەل ئەوروپایچ، لە مەکتەبگەل فەلسەفی کیچ هەر ئی وەسڵا ئی نقطە عەزیمەت یا نقطە حەرەکەت فکری هەس کە ئنسان لە تەبیعەتە بەرابەر تیتە دنیا و بایەتەگەن ئی بەرابەریچە لە کومەڵگا حفز بوتن. منتها تەئکید لێرە لەسەر مەسئولیەت قشرگەل پیشگام یا پیشڕەو یا وەرچەو ئنسانگەلی کە وە نەوعێک کاریزما لە ناو کومەڵگا پەیا کەن کە رەفتاریان بوتە باعس ئەوەی کە رابەر بوون، ڕانما بن، یانێ و عەمەڵەن ڕیەکە چیون کە بتوان ئەو نمای ئەو شوون ئەو ڕیانە دیار بوت ئەڕا دیگەران کە وە پێ بچن و ئەو ئازموودەیلە، ئەو چشتگەل خاسە لە ئەو ئەشخاص، لە ئەو گوزەشتەیل و پیشەنانەیل وەچە ئەڵگوو بەرداری بکەن. و یەسە کە ئی پروسە پروسەی کە هیچ چشتێک وەسڵا سکون نێرێتن. لێ تو یە هەموو چشتێک باید دوارە لە وەسڵا نەسڵی یا لە تەی پروسە وەسڵا ژیان و وە مەیدان هاتن نەسڵ جوانتر باید گشت باز تعریف بوتن، باز وەسڵا وە قەوڵەکە هین فکرم رەسێ هین بی بەنێک لە هەواز کرنی بی کە سوخەنسەنجی بکریەتن. ئێسە کە ئەرەگان درست یادم بود. وە هەر حاڵ، یا یەک هەر هین شێخ ئەمیر بی کە بتوانێتن، نە هین شێخ ئەمیر بی، هەر لەو باس هینە هاوردینە حەق و حەقیقەتە. کە یە چە بکەیتن، لە سوخەنسەنجی و بڕەسیتە حەقیقەت سەنجی، لە ئەو ڕێوە کە بیتە خاوەن دیدگای کە بتوانیتن ڕاستیەکان کومەڵگای هەڵبسەنگیتن وە دیدێکی ڕوشن و دیدێکی بێ پەردە و بێ هەوڕ. ئی دو بەنە، بەنگەلی کە ئەو جوی لە خزمەتان عەرز کردم کە دیدگای تەبیعی نسبەت وە وجود هاتن کائنات و وجود هاتن ئنسان خەیتە وەرچەو. و لە ئی ڕوانگەوە ئیمڕووژ کە ناوێ نانەسە بەسڕای ڕووژ ژنان، یە هینێکی سیاسیە، یە تەسمیمێکی سیاسیە کە لە ئەو هینە کوشیان ئەو ژنەیل موبارزە، لە سەرەتاوە کلارا زسکین، هەڵە هینەکەی لە یادم دەقیق نەماوە، تەلەفوزەکە، کە یانە کردنە ڕووژ لە کونگرەیەکی سوسیال ئەنترناسیونال فکرم بەسە کردنە ڕووژ ژنان. وە هەر حاڵ یە تەسمیمێکی سیاسی بی کە بتوانن ئی وەکو مەسئلەیەکی کومەڵایەتی بەرجەستەوە بود و بخریەتە وەرچەو، وەلی خو تەنیا ئەرزش شعاری مەنوێسن و هیچ ئەرزش عەمەلیی کە بتوایتن ساڵانە لە ئی ڕووژە بیشیتن ئیمە ئی قانونگەلێ کە وە زەرەر بیەسن خستیمەی لاوە، ئی قانونەیلە کە توزیگ وەرەو بەرابەری تر و وەرەو هەسە بەرقەراری مناسباتێک بەرابەرتر لە بەین پیاو و ژن هین کێتن، بەسڕا بەرق و ترتە ئاراوە. ئیمە ئەو قانونەیل کوونەتر لا بردیم، ئی قانونەیل تازەترە ک وە نەفترە نەیمە شوونێ. هیچ چشتێگی دەنگ باسگەلێ نیە، تەنیا وە ئەتڵاوی و بەیان یا خواندن و نازانم بڕێ شعارگەل سیاسی هین بود. و ئێسە کە بەحس ژن و پیاو بەحسێکی واسڵە خریاسە بوارێکی سیاسی و فەرهەنگی کە تاوان ئی رسوماتە کە ئەو دین و یانە کەوتە. وەلی خو بەحس کولەن ئی بەحس، بەحسێکە لە ئی روانگە داناوەیل کوردانەوە، بەحس دین و علم ئەسڵەن مەعنەیگ نەیرێتن. هەر ئەو جای لە خزمەتان عەرز کەم ک لەێرە هین لە شێخ ئەمیر ویشتن من لە خەیاڵ و لە هین و لە ئحساس و شروع کردم. دەر نەتیجە مەسەلەی دین جوور یە مینێد ک جواوگو ئەو دەوران خەیاڵ بەشەرە بووتە و پوختەترێ ک وە پێ وشن علم ک بتوانیتن وە معیارگەلێک هەڵێ بسەنی، سابتی بکەیت، ئازمایشی بکەیت، وەلی خو لە نەزەر فەلسەفی تەنیا ئەوەی ک وە ئستدلال بتوانیتن، ئستدلال ئەو جی واسڵا هینە ڕای نەیریتن، جی ئەوەی ک ئستدلالەکان ئەو قەرە قویل بوتن نەتوانیەتن دوارە بوریەت وە ژێر پرسیار. ئیسە ک لە ئی پروسەی لە ئحساس و تا گەوهەر وە قەوڵ دەفتەریەکە تا وەختە ت رەسیتە ئەو حەدێکە ک تەمام جلا دریاوتن ئەو ئحساسە، لە پروسەیکە ئازمایش کریاوتن و لە عەمەڵا تەجربە کریاوتن وە کار هاتن ئەڕا لە کومەڵگای، لە یاری کومەڵگایە ک بتوانی وەکو گەوهەر چەوەلی بکەیتن و ئی گەوهەریشە ک لە گوزەشتەکان مینێتەوە، نەسل بعدی بارن و بکەنێ کاڵا و وەگەرد یەکە بدێ و بستانە، خەرید و فروش ئەفکاریان بکەن. و لە ئی پروسەسە ک جواو وەسڵا تەبعیز بەین ژن و پیاو، ئی تەبعیز، تەبعیزێکی سیاسی، تەبعیزێکیش ک نظام سەرمایەداری یا کاپیتالیستی لەلی بەهرە بەێتن و تەمام وەسڵا ئەو سوننەتەیل دینیچە پەرە وە پێ دانس لە ئەسڵا و تەمام نظامەیل ئجتماعی هەمیشە سەی کردنەس ک ژن لە هینێکی مناسباتێکی ژێردەس لە پیاو بوتن. ئێسە ک چون لە ئی وەسڵا روانگەی فەلسەفی و لە ئی داناوەیل کوردان تماشا کردنە، ئی تەقسیم بەندی ژن و پیاوە ئەسڵەن ناوردن، لە ئەدەبیاتە جی نەویەسوە ک تەنیا مێردان بردنەسە کار، وەلێ خۆ بڕێک لە، یا بڕێ نە، خەروارێک لە جەعلیات هەفتوانەیل هاوردنەسن ک مەسەڵەن رەمزبار ک لە ئەسڵە مەغز متەفەکر بنیاتنان ئایینمەنیەیل سەدەی هەفتم و هەشتم بیەسن و گشت چشتێگ حازر کردگە وەگەرد یەریتەنە بنیامین و پیرمیسی و داوە ک بەدەنی سەهاک وە ئەسڵا چینەس هەڵوژانەس وە عنوان پادشا، یەعنی 72 پیر درس بیەس، بەعد شون ک یە نمایندەی سێ نەفەرە هەڵوژنن، تیەن وەگەرد لە لای رەمزبار ک حاڵا طبق تاریخە لە وەردەس و کڵامەکان داڵگ بوتە داڵگ سوڵتان سەهاک، ئێسە ک ئەوان تەمام گشت شتێک حازر کەن، قانونمەندیەکان، ئایینمەندیەکان، گشت شتێک حازر کەن ک شەرت شوونەکان یا یەک پیرەکان چ وەزایفێگ دێرن، وەزیرەکان چ وەزایفێگ دێرن، پادشا چ وەزایفێگ دێرێتن، پیر و پادشا چ وەزایفێگ دێرن، نزامەکە چی باید بکەێت. خولاسە، تەمام قانونمەندیەکان حازر کەن و ئەو موقع سەهاک هەڵبژێرێت. و ئێسە کە ئشتباه کولی ک یانە کردنەسە، ئەو جەعلیاتەسە ک وە رووشنی ئەڕا کەسێ ک شناخت پەیا بکەێتن لە کڵامەکان دەرکەفێ ک یانە لە کوورەو جەعل کردنە. و ئێسە کە لە ئەو جەعلیات سێیەلە ژن یە مەقامێکی ئسلامی پەیا کەێتن، ژێر دەس پیا، هەمیشە خەریک کاسە و کوچەڵە شوردن ئەڕا پیا، نازانم کولێرە و کولیچە و خوراک مراک ئەڕا پیا دروس کەێ و خزمەت پاک رەمزبار لە دوعا و هینەکانیان هاوردنەسوە و ژن لە جەنگ و ئەسڵا ئی چشتێ رسوماتی ک کلیسە دەگەل ئاخرە دروسێ کردنەسن، جەم نەزر و یانە ک ساز کردنە هاوردنەسە ئارا و یانەوە هیچ نەخشێکی بەرابەر ئەڕا ژن قائل نەوە. و یانە چشتێکی متەسەوفە هاوردەسە ئاراوە و بنیات فەلسەفی لە ناو دنیا دوینین، یا پایەی فکری فەلسەفی لە دنیا دوینین فەلسەفی داناوەێل گوورانە نەێرێدن. ئارەزوو سڵامەتی ئەڕا گشت لایگ دێرم و فکرم راسە هینەکە کەفتە، تویلانیەو بی ئی ویدیویچە، ئارەزوویش کەم ک بتوانید گشت ئنسانەکان بتوانن وە ئحساس مەسئولیەت و ئەو کوسپەێلە لە ڕێ، ئەو مانەێلە لە ڕێ بەرابەری گشت ئنسانەکان، نە تەنیا ژن و پیا، وجود دێرێتن. حاڵا لە چوارچیوەی وە ئەسڵا فەرهەنگە ناو بریەێد یا لە چوارچیوەی، لە حەوزەیگ تر، لە هەسارێگ تر وە ناو دین و جێگرێ، یانە گشتێ وە عنوان فکر بەشەر هەساو بکریەێد و هیچ مەنتەقەیگ وە ئەسڵا مقەدەس یا خسوسیگ، یا هینێگ مەنتەقەی حفازەت شدەیگ ئەڕا مەننەوەی ئەفکار پوسیا و ئەفکار کوونە و ئەو رەسم رسومات و هینگەل نابەرابەری هاوەرە یا سەراو نابەرابەریە نەمینێتەوە، بەڵکە وە عنوان فکر بەشەر لە ژیان ئجتماعی بتوانێت بخریەتە وەر باس و هەڵسەنگانن و وە قسە دەفتەریەکە سەرافی کردنە و بتوانیەتن نەقد بکریەتن و گەوهەرەکانێ گلوە بیریەت و خەوشەکانێ لا بیریەت لە تویل زندگی، لە تویل، لە پروسەی رشد و ئەسڵا وەنواوەچین تەتەور گەوهەر، تەتەور زەڕات دڕ کە ئیمەیچ وە عنوان بەخشکیم کە بەخشیگ وە عنوان زەڕەیکیم لە ئەو، هەر لەحزە، هەر لەحزە وەگەرد بەقیەی زەڕات کائناتە، سوورەتیگ لە ئەو لەحزەی وە ئەسڵا کە دڕ هاتگە وە ئەسڵا نەیمنە نمایش کە وەپی بویشیمن کائنات یا هەستی، ئەو چشتکە کە وجود دێرێتن، لە واقع ئەو چشتکە کە وجود دێرێت وەپی بویشیمن جهان هەستی یا کائنات یا فلان، هیچ هینێکی سابت نییە، بەڵکە ها لە تەغەیرە، ها لە گوڕیانە، من جملە ئیمە خود ئنسان و بەقیەی زەڕات. دووارە رووژ و رووژگارتان خوەش.